بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تہاݙے ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کرینداں میرے تمام دوست خیریت نال ہوسن۔ اگر تساں ساݙے چینل تے پہلی دفعہ آئے ٻیٹھے وے یا ایں ٹائم تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں مہربانی کر کے یوٹیوب چینل سلیم سرمد کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں وی آل تے سیٹ کر گھنو۔ جتھاں وسو خوش پئے وسو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تے اے سویر دا ولاگ، سویر the time, تے کم تے ویندے ہوئے۔ باقی دوستاں نال دعا سلام کر گھناں تے سویر دا منظر وی ݙکھا گھناں اپݨے گاؤں دا، اپݨے دیہات دا۔ تے ساکوں ݙسیسو کہ تہاکوں دیہات دا جیڑھا ولاگ ہے یا دیہات دا جیڑھا منظر ہے کیویں لڳے۔ تے اے دوستو، اے ݙیکھو منظر سویرے دا ماشاءاللہ۔ تے میں تہاکوں جیڑھا نا اے خوبصورت درخت ݙیکھو، اوندے بعد اے گھاہ ݙیکھو، ساول ݙیکھو، تے کݨک دی تیاری ہے کاشت دی۔ تے اے جیڑھا تاں اے کتنا خوبصورت منظر ہے سویل دا۔ اے جیڑھے درخت تہاکوں قریب نظردے پئے نے، بڑی دور ہن۔ تے اے اے درخت بڑی دور ہن جیڑھے تہاکوں نزدیک لڳدے پن۔ خیر، میرا جیڑھا تاں کجھ کیمرہ مٹھا ہے۔ تے اے ہل لڳے پئن، اتھاں کݨک دی تیاری شروع ہے۔ تے ایں پاسے وی۔ تے ایں دفعہ کݨک ٻہوں گھٹ کاشت کیتی ویندی پئی ہے، لوگ سرم تے زیادہ زور بھری پئن۔ تے یعنی کینولا دی جیڑھی کاشت ہے، اوکوں لوگ، ساݙے جیڑھے کسان بھرا ہن ساݙے علاقے دے، او زیادہ ترجیح ݙیندے پئن کینولا دی کاشت کوں۔ تے کݨک کوں جیڑھا نا او اتنا ترجیح نہیں پئے ݙیندے۔ تے ایں سال کݨک جیڑھا نا مہنگی وی زیادہ تھیسی، کافی مہنگی تھیسی، کیونکہ کݨک دی کاشت ایں سال ٻہوں گھٹ ہے۔ لوگ جیڑھا نا کینولا کاشت پئے کریندن، سرم یا سرم جیکوں آہدے ہیں، تے اوکوں زیادہ کاشت پئے کریندن، اوندی رہائی زیادہ پئے کریندن۔ جی دوستو، اے منظر تساں سویر دا ݙیکھ گھدے ماشاءاللہ۔ تے بڑا ہی خوبصورت، بڑا ہی پیارا منظر ہے۔ سورج میرے سامݨے ہے، جس دی وجہ توں میں تھوڑا جیہاں ایویں سامݨے نہیں پیا ݙیکھ سڳدا کیمرے توں۔ تے بہرحال بڑا خوبصورت منظر ہے۔ تے جیویں تہاکوں ݙسایم کہ ہݨ جیڑھا نا اڳلی فصل دی تیاری شروع ہے، بلکہ کتھائیں کتھائیں اپݨا دامان علاقے دے وچ گندم کاشت تھی چکی ہے، سرم کاشت تھی چکی ہے۔ تے میں جیویں ݙسائے، ایں سال جیڑھا نا کسان او زیادہ سرم دی فصل کوں ترجیح ݙیندے پن۔ سرم دی فصل یعنی اسوں کینولا جیڑھا ہے نا او رہیندے پن۔ او چونکہ مہنگا وکدے، مہنگی جنس ہے۔ تے کݨک جیڑھا نا پچھلے سال اچھی نہیں تھئی، تے ول خرچہ وی زیادہ ہے کݨک دا، لیکن سرم دا خرچہ گھٹ ہے تے مہنگی جنس ہے۔ تے ہی وجہ کنے لوگ نا جیڑھا ایں دفعہ ہک ایکسپیرینس پئے کریندن سرم دی فصل دا کہ ݙیہدے ہیں کیا پیداوار ݙیندی ہے، فی ایکڑ کیا پیداوار لاہندی ہے، کݨک کنے زیادہ لاہندی ہے یا کݨک کنے گھٹ۔ تے خیر، فصل اچھی وی تھی پئی تے کسان کوں تاں فائدہ ہے، لیکن جیڑھا ہے غریب بندہ ہے، مزدور بندہ ہے، اوندا نقصان ہے۔ اوندی وجہ اے ہے کہ منڈی دے وچ کݨک گھٹ ہوسی، تے کݨک چونکہ کاشت ہی گھٹ تھیندی پئی ہے، تے ظاہر ہے اوندی پیداوار وی گھٹ ہوسی۔ تے ہی وجہ کنے کݨک ایں سال جیڑھا نا کافی مہنگی ملسی۔ تے غریب اور مزدور بندے کیتے ضرور مسئلہ بݨسی، جے مل گھنݨی ہوندی ہے۔ تے باقی اللہ خیر کرے، رازق اللہ تعالیٰ ہے۔ یا خیر، یہ دیکھو پاݨی لڳا پئے، پاݨی لڑھے نہ تو۔ دیہات دے وچ لوگیں دی زندگی دا گزر بسر جیڑھا ہے او فصلات تے ہوندے، یا مال مویشی، گلہ بانی، جانور وغیرہ دامان دے علاقے دے وچ زیادہ تر جیڑھا نا ذریعہ معاش او بارانی علاقے دے وچ فصلیں دی کاشت تے یا جتلے تک نہری پاݨی ٹیوب ویل they ذریعے پہنچ سڳدے یا گلہ بانی یعنی جانور وغیرہ رکھے۔ اے میں تہاکوں ݙکھیندا جیویں اے ݙیہدے پئے وے تساں۔ اے جیویں جانور ہن چھوٹے، بھیݙاں، ٻکریاں، اجڑ، وݙا مال، ایں طرح دے جانور۔ اے جیویں جانور تساں ݙیہدے پئے وے۔ میری کوشش تاں ہوندی ہے کہ میں ہک ویڈیو ڈیلی اپلوڈ کراں، تے کرݨا وی ایویں چاہیدا ہے کہ ڈیلی دی ہک ویڈیو ہونی چاہیدی ہے۔ لیکن چونکہ ٻی وی مصروفیات ہوندی ہے، ٻئے وی کم ہوندن، تے اوݙے وی ٹائم ݙیوݨا پئے ویندے، تے کݙاہیں کݙاہیں جیڑھا نا ولاگ تیار نہیں کر سڳدا تے اپلوڈ نہیں کر سڳدا، یا تیار تھی ویندے اوندی ایڈیٹنگ وغیرہ کرݨی پئے ڳئی، تے او کافی ٹائم گھن ویندی ہے۔ ول اوندا تھمب نیل بݨاوݨ تے اوکوں بیک وقت یعنی فیس بک اور یوٹیوب ݙوہیں تے اپلوڈ کرݨ، نیٹ ورک the issue ہوندے، نیٹ ورک بڑا سلو ہوندے تے تھوڑا جیہا ٹائم لڳ ویندے، جیندی وجہ توں کݙاہیں نہ کݙاہیں ویڈیو اپلوڈ نہیں کر سڳدا۔ تے ول میݙے پیپر وی انہیں ݙیہاڑیں شروع ہن، علامہ اقبال اوپن یونیورسٹی دے، تے انہیں دی تیاری وی ہے۔ تے کل ہک پیپر ہے، اڄ اوندی تیاری کلہوکی، کل ولاگ نہیں بݨا سڳیا۔ ٻیا تقریباً کوئی 2 ہفتیاں بعد ہے، تے ٻیا ہے مہینے دے بعد۔ تے پیپر we نال چلدے پئے، دکان کوں وی ٹائم ݙیوݨا پئے ویندے، تے گھر دے کم وی کرݨے پئے ویندن۔ تے تہاݙے نال وی ٹائم ݙے سڳوں، تہاݙے نال وی جڑ سڳوں۔ تے لیکن اگر کݙاہیں ناغہ تھی وی ونڄے، ویڈیو اگر کݙاہیں نہ آ سڳے تاں وسر نہیں ونڄݨا، چینل کوں چھوڑ کے نہیں لڳا ونڄݨا، نال رہ ونڄݨے۔ ہک ݙینہوار نہیں تاں ݙوجھے ݙینہوار ویڈیو آ ویسی۔ اے جیویں تساں ݙیہدے پئے وے، کچی کنال دا جیڑھا نا اے پچادھی پشتہ ہے، پچادھی دی برم ہے۔ تے اے سرم کاشت تھی پئی، سرم رہدی پئی ہے۔ تے میں جیڑھا نا ہݨ پل 13 تے سمجھو کہ پہنچ ڳیا۔ میں جیویں ݙسایا کہ کل میرا پیپر وی ہے تے میکوں اوندی وی تیاری کرݨی ہے، لیکن میرا دل آہدا پیا کہ تساں دوستاں کوں سلام کر گھناں۔ تے انشاءاللہ ملدے ہیں ول اڳلے ویڈیو وچ۔ ساݙے نال جڑے رہو تے اپݨا پیار جیڑھا ہے نا، او ساݙے نال شیئر کریندے رہ ونڄو، ساݙا حوصلہ ودھاؤ۔ انشاءاللہ اساں تہاݙی خدمت وچ ضرور حاضر تھیندے رہ ویسوں۔ تے اڄ دی حاضری اتنا ہی، فی الحال اجازت ہاں، اللہ حافظ۔